كاب مجمرتا نتمودعتا كاب انتي جنا خيكون كله زنجركم مخريك قومي فعلي كلهم كفتسمي زبالكو أنا نبابيلون كتكيدي خا جن أبابيلون كتأبتوه نسخاس من بابيلون أي ترياني خا يلوني أب تاريخ مصحف قدس أب تاريخ نكري أقوله جن أصدرني أنك ساب كندي أصدرنا أزقنا تنبي أملاح زبالو كل جزء كفتسم التنبيت ناتو كي تفتسم النت كي بصحة أي ترفني كل تزبالو ببحدك فتسم እግዚአብሔር ከአኒ እኹል መረዳእታታት ከይሃበ አይ ገደፈና ነፍስ ወከፍ እንታይ ከም ዝፍጸም መጀመርታ ኣብ መወዳእታ ዘመን ከም ዘለና ክንፈልጠሉ ከነለለሉ እንኽእል መረዳእታታት ሂቡናዩ ሰላም ንኣኻትኩም ይኹን ክቡራት ሰማዕትን ተኸታተልትን መልእኽቲ ትንቢት መጽሓፍ ቅዱስ ንሎማዓንቲ ኣብቲ ካልኣይ ክፋል ናይ ትንቢት ዳንኤልን ራእየ ዮሃንስን ኢና ክንከይድ ኣብዚ ሎማዓንቲ ነጽንዖ ኣርእስትና ማለት እዩ እቲ أزيو أقداسيار استي أتوكرنا النرئيو بمسارة تنبي دانيال معرف حدا كسرسات حدا كل التانيو أصدنا أتفت سامة تنبي دانيال نايزن أستاذ زي أتني نهنري أصدنا أتفت سامة تنبي دانيال حدا كل التان هجاب زن كل التات أستاذ انتهالو تعايرو خنبل نخلينا بحكي أزيو أصدنا أتمهرتجن قالو بزن كل التات أستاذ أتوكرنا إنا خنتنا منفس كلش مسانا كخون كحجزنا نلبنا خزاربو انبار ناب أملاح بصلات كنقربينا مو مساي حبيركم بصلات كقربنا بأملاح يقدمكم نسألي تمسكن عباس لتفكرنا سلزا ساعات زي أخا ذهب كنا بحق إخزيابير أملاح إنه نتي حق مصحف قدس زبلو نتي بحق نزي نايمود تاعت زمن زي ملأختي زحازة قالكا كنجنصل كلنا بمنفسكا أبزي كتهلو وما نخلو سمعي كتزارب نفس وقف نزم ملأختي تسمع زبالو كله دماني بمنفسكا كتنكفو نلبو كتبصحو يصل لهم وእግዚአብሔር انه بحقي تأسدنقتي في تصاميتات أبزن كلتات أستات زياتن تنبي دانيال حدا قصرتات حدا كلتان كنرأ خلنا أبو بحقي انه نسخا زبالكايو بحق خمز فتسم نسخا زعززكايو كم زخول كابتن نسخا زبالكايو كي كونك زترف كم زيلبو كنستوعد كنكل نسخا حق زنا بحقي كم تي زبالكايو زتفتسم خنرأ خلنا أب تاريخ كومود ما أب هيوتنا بحقي إنه تزبالكايو كم زخول تردئنا نعخا كنمرز كنكل مئنتي نسخا حق زنا إنه تي أمود داتا كتقبرو تدلي ناي مدحنا نجر مئنتي تفتسم النت أب هيوتنا كلوا نعخا كنمرز أكارد أنا نفس وقفنا بارخنا تزاربنا باسم ودخا يسوع كريستوس آمين هراين بار أبتمل اختناخن كيدينا حجي أصدنقت في الساميتات تنبي دانيال حدا قصتات حدا كلتن كنرينا برقص مصحف قدسنا بزعبا زانتازي كنقرنا خلو زقرم نقريو بجمريا أب مصحف قدسنا خدنا خلنا أبزن كلتات قصتات انتاينا ننبب تنبي دانيال معرف حدا قصتات حدا كلتن كنببه كم زد ما يبل نستوعب له تي حسب ناي مصحف قدس بحق كزارب كله نفس وقف تقصي مصحف قدس أب هيوتنا ناي مدب مدحان ملأختي اللوه ناي مدب مدحان ملأخت اللوه كم زد ما يبل نمنجست إيا أقيم نقص يهودا أبتاسال سيتا عمتو نبوكادنصار نقص بابيلون ناب يروسالم مصة كبباون حج نقص نبوكادنصار ناي بابيلون مصة انتاجروا يروسالم كبيبوا يبلالو እግዚአብሔር ድማ نيا أقيم نقص يهودان كاب أقاحو بيت أملاح كأحد كفلن أب إيدو هابو ناب هاجر سين أرنا بيت أملاحو وصدم نتا أقاحون أب بيت مزجب أملاحو أعطوا حج أبزن تاينا نرئزلنا نقص نبوكادنصار مجمريا بناي እግዚአብሔር حاجزيو نزي ነገር ዝከገብር ኢሉ ዘሎ أملاح نهزبو قصعم كله بحقي ስለምንታይ ዝቆጽዖም ዘሎ ካብ ካልኦት ህዝብታት ዝኸፍኡ ስለ ዝኾኑ ይኮነን ትዋና ነገር ግን እግዚአብሔር ንህዝቡ ናይ በሐቂ ስለ ዘይሰምዑ ኣብ መወዳእታ ኣሕሊፉ ከም ዝሃቦም ክንርኢና ሎም ማዓንቲ
ማለት እግዚአብሔር ከአን ንምድሓን ኢሉ ዝቐጽዓና ንደቁ ቀጽዕ ከሎ እግዚአብሔር ምእንቲ ክንስሑ ምእንቲ ናብ ኣምላኽ ክምለሱ ሞድማን እንታይ ክረኽቡ ማለት እዩ ህይወት ክረኽቡ ማለት እዩ ሕጂ ኣብዚ ነገር እዚ ክንርኢ ከለና ድሕራ ዝተውዒልኩም ንለኹም ኣብዛ ጥቕሲ እዚኣ ንቡካድነፃር ነቲ ናይ ቤተ መቕደስ ካብ ኢየሩሳሌም ዝወሰዶሲ ናብ ሃገር ሲንዓር ናብ ቤት ኣምላኹ ይወሲድዎ ሕጂ እንታይ ማለት እዩ እንታይ ዝብለና ዘሎ ኣብዚ ሓሳብ እዚ ብዛዕባ እዚ ሓሲብና ኣሎ ንፈልጥ ዶ ማለት እንታይ ዝብል ዘሎ ኣብዚ ሕጂ ስለምንታይ ናብኡ ወሲድዎ እንድሕራ ዝተውዒልና ኣለና እቲ ናተይ ኣምላኽሲ ሓያል ኮይኑ ብርቱዕ ኣምላኽ ኮይኑ ስዒሩ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ብርግጽ ብጣዕሚ ዝሕዝን ነገር እዩ ብሰንኪ ናትና ድኽመታት እግዚአብሔር ክጽረፍ ይኽእል እዩ ከም ሐዋርያ ጳውሎስ ዝበሎ ብሰርኹም ስም ኣምላኽ ይጽረፍ ኣሎ ማለት ናይ ብሓቂ ብሰሪ እቲ ዘይምእማንና ብሰሪ እቲ ንፍዓድ እግዚአብሔር ዘይምግዛእና ስም ኣምላኽ ክጽረፍ ክንገብሮ ኣይድልየናን እዩ ብዝኾነ ነቡካድነፃር ናቱ ኣምላኽ ንናይ ኣምላኽ እስራኤል ኣይሰዓረን ወላ እኳ ከምኡ ምርዳእ ክህልዎ ይኽኣል ብዘየገድስ ማለት እዩ መጽሓፍ ቅዱስና እምበኣር ዝብለና ሓሳባት ሕጂ ክንቅጽል ኢና ኣብዚ ነገር እዚ እንታይ እዩ ኣጋጢሙ ስለምንታይ ከኒ እዚ ነገር እዚ ኮይኑ ንዝብል ሕቶ ኣምላኽ ብዘይ መልሲ ኣይገረፈናን መጀመርያ እግዚአብሔር ስለ ዘይሰምዑ ንደቂ እስራኤል ተዛሪብዎም ነይሩ እዩ ነቢ ኤርምያስ ብትንቢት መጽሓፍ ቅዱስ ከነንብብ ከለና ትንቢት ኤርምያስ ማለት እዩ ናይ ብሓቂን ህዝቢ እስራኤል ክናዘዙ ናብ እግዚአብሔር ክምለሱ ብዙሕ ግዜ ተዛሪብዎም እዩ ግን ኣይሰምዑን ሕጂ ነቢ ኤርምያስ ብህይወቱ ኣብ ዝነበረሉ ግዜ እዩ ባቢሎናውያን መጽኦም ዳንኤል ንእሽቶይ ነይሩ ካብቶም ምሩኻት ኮይኑ ይኸይዱ ዳሕራዩ ዳንኤል ነዚ ነገር እዚ ነዚ መልእኽቲ እዚ ከዓኒ ክጽሕፎ ክኢሉ ማለት እዩ ሕጂ ነስተውዕል ግን ነቢ ኤርምያስ ኣቐዲሙ ዝበሎ ትንቢት ነይሩ ብሓቂ ከምኡ ኮይኑ ዶ ተፈጺሙ ነቢ ኤርምያስ እንታይ ትንቢት ተዛሪቡ ነይሩ መጽሓፍ ቅዱስና እንታይ ይብለና እምበኣር ከነንብብ ኢና ኣብ ትንቢት ኤርምያስ 25 ቁጽሪ 12 እተን 70 ዓመት ምስ መልኣ ድማ ንንጉስ ባቢሎንን ነቲ ህዝቢ ትንክቐጽዖም እየ ንሃገር ከለዳውያን ከዓ ብሰሪ ኣበሳኦም ንሓዋሩ ኸባ ድማ ይብል እግዚአብሔር ትንቢት ኤርምያስ 25 ቁጽሪ 12 ሕጂ ኣብዚ እንታይ ዝብል ዘሎ ኣምላኽ ንደቂ እስራኤል ትንቢት ኤርምያስ ከነንብብ ከለና ንሰብዓ ዓመት ሲ ንመን ክግዝእዎ እዮም ንንጉስ ናይ ባቢሎን ንንጉስ ባቢሎን ተኸገብርዎ እዮም ክግዝእዎ እዮም ይዝብል ዘሎ ድሓር ምስ ተገዝእዎ ንንጉስ ባቢሎን ግን እግዚአብሔር ብሰሪ እከይ ናይ ባቢሎን ከዓ ንባቢሎን ክቐጽዓ እዩ ይዝብል ዘሎ ሕጂ ነስተውዕል ኢና እቲ ቀዳማይ ንጉስ ናይ ባቢሎን ማለት ናብ እስራኤል ዝመፀ እቲ ንጉስ ናይ ባቢሎን ኢና ንብል ዘለና እምበር እቲ መጀመርያ ዝነበረ ይኮንና ንብል ዘለና ብቁፅርታት ግን እቲ ቀዳማይ ንኢየሩሳሌም ዝመፀ ክቆፃፀራ እግዚአብሔር ድማኒ ክቀጽዖም ዝፈቀደሉ ማለት እዩ ንጉስ ነቡካድነፃር እዩ ነይሩ ብዎ ኣቢሉ ክቀጽዖም ዝፈቀደ ሕጂ ንጉስ ነቡካድነፃር ምስ መፀ እምበኣር ንኢየሩሳሌም ከቢብዋ ብርግጽ ሒዝዋ ሕጂ ኣብዚ ነገር እዚ ነስተውዕል ምናልባት ከይትደናገሩ ምእንቲ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 25 ቁጽሪ 1-2 እንድሕሪኢኹም ኣብ 4ይ ዓመቱ ንዮአቂም ወዲ ዮስያስ ይብል ንጉስ ይሁዳ ነስተውዕል ኣብ ምንታይ ዓመቱ ኣብ 4ይቲ ዓመቱ ንዮአቂም ወዲ ዮስያስ ንጉስ ይሁዳ ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ከዓ ቀዳመይቲ ዓመቱ ብዛዕባ ኩሎም ህዝቢ ይሁዳ ናብ ኤርምያስ ዝመፀ ነቢ ኤርምያስ ድማ ንኩሉ ህዝቢ ይሁዳን ንኩላቶም ኣብ ኢየሩሳሌም ዝነብሩን ከምዚ ኢሉ ዝኣወጆ ቃል እዚ እዩ ሕጂ ነስተውዕል ኢና ኣብ ምንታይ ዓመት እዩ ዝብል ዘሎ ኣብ 4ይቲ ዓመቱ እንድሕራ ዝተውዒልኩም ኮንኩም ግን ኣብቲ ዓንተወይ ዘንበብናዮ ምልስ ከብለኩም እየ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ቁጽርታት 1-2 እንተሪኢኹም ግን እንታይ ዝብል ንመንግስቱ ያዕቆብ ንጉስ ይሁዳ ኣብታ 3ይቲ ዓመቱ ሕጂ ተጋራጫዊ ሓሳብ ዶ ይመስል እዚ ነገር እዚ ብርግጽ ክልቲኡ ኣይጋራጮን እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ኣይጋራጮን እዩ እንታይ ግን ዝብል ዘሎ ኣብ ክልቲኡ ኣስተውዒልኩም ንብሎ ዘለኹም ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 25 ነቡካድነፃር ንባቢሎን ዝሓዘላ ዓመት እዩ ዝዛረብ ዘሎ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 እንተሪኢኹም ግን ዳንኤል እንታይ ዝብል ዘሎ ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ማለት ንኢየሩሳሌም ከበባ እዩ ዝብል ዘሎ ሕጂ እቲ ሓደ ናይ ምኽባብ እዩ ዝዛረብ ዘሎ እቲ ሓደ ከዓኒ ንኢየሩሳሌም እንታይ ናይ ምግባር ናይ ዝሓዘላ ዓመት እዩ ዝዛረብ ዘሎ ክልቲኡ ሓደ እዩ መልእኽቲ ኣብ መወዳእታ ምክንያቱ ባቢሎን ንጉስ ናይ ባቢሎን ምስ መፀ ንክንደይ ዓመት እዩ ኣቢሉ ከቢብዋ ንክንደይ እዋን ዝኣክል እዩ ከቢብዋ 9 ኣዋርሕ ዝኣክል እዩ ከቢብዋ ስለዚ ዳርጋ ሓደ ዓመት ኮይኑ ኣሎ ስለዚ 4ይ ዓመት ኣትሎ ይኣቂም ማለት እዩ ትሪእዎ ኣለኹም ኣብ ግዜ ናይ ነቢ ኤርምያስ ሕጂ ነቢ ኤርምያስ ነታ ዝተታሕዘትላ ዓመት እዩ ዝዛረብ ዘሎ ነቢ ዳንኤል ከዓኒ ነታ ዝተኸበበትላ ዓመት ስለዚ እቲ ሓደ ኣብ 3ይ ዓመት ክብል ከሎ እቲ ሓደ ኣብ 4ይ ዓመት ክብል ከሎ ክልቲኡ ተጋራጫዊ ነገር ኣይኮነን ማለት እዩ
أسدنا أزخنا حق زخنا تنبيت مصحف قدس إذا قدموا استوعبه إيو جن كأني بحق تفتسمه مالتي هجنا استوعب علينا أملاح جن انتاي الوم نيرو أب قطري كم بقولكم تنبيت إرمياس إسراح مشان قطر عصرت حدا جميرة مالتي كل هذا حاجة زي أدماك بعد من كتعنونه زوم هزبتات زي أتوم كالسبع عمت ننوجس بابلون كيجزو يوم شو 7 عمت ننوجس بابلون مستجوز وانتاي خون مصحف قدسي لنا تن 7 عمت مسمال أدمان ننوجس بابلونن نتهزبتن كقص عمي يلو مالت حارنت كم ذهباميو أملاح تزاري بذلو بزحبا زي أبتي تخطط المصنعة تنبيت دانيال كن رئينا كما يبيلو تفلسيمو حجيجن أزيو أقداس زخانة تنبيت كن رئيو دليل لخو سلامن تايوم بعدك إسرائيل حجي أب كم زكونات هتزوديوم سلامن تايو إግዚአብሔር أملاح ندك إسرائيل سي أحليفو هيبوه بزحبا زي حتيتنا نفلدو مخنياتو إذ نجر إذا كن ردا أنكلنا نسخاتكم من أنا عندما أفتح تسألائي كين أبتو كين ود من أختينا أنا بزحات سبات انتهي زبلو لو تبولي كدان أيدلني زبلو لو سبات ويك دماني تبولي كدان بحكي كاوكن مهارو لو كم زي يدل جيرهم زحسبو سبات على لو متحف قدسنا خنقرنا خلو جنا حواريات كلاتهم بولي كدان يوم مهيرهم كاو يوم مهيرهم أب قدامي قرنطس كنا نبب كلنا دما معرف عسرته حواري باولوس كم زي بلاب قصري عسرت حدا قدامي قرنطس معرف عسرته كتب بخلهم بزعبا تمكرو دك إسرائيل يوز زارباو نهي دك إسرائيل تمكرو كاب جبس كوس هلو كاله أما مجد جب ناب كان عند خدود زنبرة زبالو كله قعزون كجاتهم كله جن نستوعب علينا باولوس انتايبل بزعبا زنجرزي أب قدامي قرنطس معرف عسرته قصر عسرت حدا إزي كله ملبمي كخوني زبصحهم نأنا أتمود دعتا زمانات نزار كبناون نتجسس كخونا نايو التصحفة تري واللهم سلازي أبز مود دعتا زمان نزار لناسي اتناي بولي كدان أنا نتجسس نتمرت كخون تصحفوا له مصحف قدسنا خنا قرنا خلهم بقر ناي تنبيت دانيال نجار كان استوعب كلنا دماني تنبيت دانيال بولي كدان الكاتب جود فون نجار وين أيكونه مخنياتون ناي مود دعتا زمان ملأخت زلوي إግዚአብሔር كل جزء كزارب كله مسرته هبناي تاريخ أجزيو أجداسيو أب تنبيت مصحف قدس كنا نصنع كلنا سلازينا عن التاريخ نريو زلنا مخنياتو كابز تاريخ الجمير دانيال كساب مودعة الزمن زبط صح ملأختيو زارب كساب أبي زبط صح ملأختي كساب مودعة الزمن ملأختي زبط صح مالتيو تزاري بولو سلازي كساب كندزي أجزيو أجداسنت اللو امبار تنبيت مصحف قدس برجس مو خاني نهوتنا ازي اقداس كم زخنا قداماي كفر انا نيرنا انا مخنياتو تنبيت تخبتخ بقطتا مستي هوت زخنا كريستوس يرخبنا تنبيت مصحف قدس مالتي سلامنتاي يسوس بعلو تزاريبلو مالتي كل نسي نغيرنا حرب بطرس كزارب كله دماني انتايلنا له بنصر تنبيت دانيال كنصنع كلنا كمون رأي يوحنس نخلو تنبيت مصحف قدس كنصنع كلنا حرب بطرس بنصر اب قداماي بطرس كريقريتا كالاي بطرس معرف حدا قطر 19 ازي صنع قال تنبيت يلو كزاربو خلو انتاي بلاو اتكخوب صبحسي ابلبخم كساع زوجح كساب زبره تريقوا لكم أبتسألمات كم زي بره مبرهت غيركم أنت أستبهالكم له سناي تقبل لهم تكخوب صبح أبلبنا كبره يقبره نسو يسوع كريستوس بمسرة رأي يوحنس سلازي كساب كندزي كم زخانة غيرنا كل جزء كن حسوا يقبعنا حاليا بعد حجة تقتلوا زول حساب كن رئينا بعد حجي يروساليم سلام انتهي عنه سلام انتهي يوم حزب إسرائيل أب تفقات أب عنوت بتصحهم مصحف قدسنا أب تنبيت إرمياس بزعبا زي نقرنا كم زيلو تنبيت إرمياس معرف 10 كنا نببنا كاب قطري تنبيت إرمياس معرف 10 كاب قطري إسرائيل بعتن كسب إسرائيل شو دشان زلا حسب مجمرتها كنا نببعنا إግዚአብሔር كم زي بالله كي خون دمايو نسخاتكم بمعالتي سنبت بعاف دقيتات إذا ختمازي أتصور كي تأتو سن إلكم أنت سمعكمني نمعالت سنبت سي بأقل عيو كي عيوكم أنت قدسكم وا شعتهم أبزفان داويت زي أمتو نقستاتن مسافنتن بسرقلاتاتن بفراسن مسافنتومن سب يهودان أبي يرساليم زنوبرم بدقيتات إذا ختمازي كي آتو إيان هجينا استوعب لينا سن إلكم أنت سمعكم أنت تعززكم يزبلهم دلو حقين تحلقهم حدا كاو خاني كابتن حقاقات تعيسو زلو حق سنبت مالتي انتاي بالشعو قصيلو اذا ختمازي انزل عالم زينبرو لا كتكون ايا انت داني صن الكم سامعكمني
ተኣዚዝኩም ማለት እዩ ሽዑ ቀፂሉ እንታይ ይብል ካብ ከተማታት ይሁዳን ካብ ከባቢ ኢየሩሳሌም ካብ ሃገር ቢንያምን ካብ ቆላን ካብ ደጋን ካብ ደቡብን ዝሓርርን ዝሕረድን ዝብላዕን መስዋዕቲ ዕጣን እውን ሒዞም ክመፁ ናብ ቤት እግዚአብሔር ከዓ ናይ ምስጋና መስዋዕቲ ከቅርቡ እዮም ይብለና ሕጂ እግዚአብሔር ብንጹር እዚ ነገር እዚ ክዛረብ ከሎ እንታይ ዝብል ዘሎ እምበር እቲ ዝኸውን ፍጻሜታት ናይ ብሓቂ ማለት እዩ ክፍጸም ይብርግጽ ግን እንተ ተኣዚዝኩምኒ ከምዚ ክኸውን እዩ ኮንዲሽናል ማለት ኩነታዊ ዝኾነ ትንቢት እዩ ዝህቦም ዘሎ እንተ ተኣዚዞም እግዚአብሔር ምሕረት ክገብረሎም እዩ እንተ ዘይተኣዚዞም ግን እግዚአብሔር ኣሕሊፉ ንጸላኢ ክህቦም እዩ ማለት እዩ ሕጂ ነስተውዕል ኢና ናይ ብሓቂ ንሳቶም ሰሚዖም ዶ ኣብ ዝብል ሓሳብ ክንመጽእ ኢና ቅድሚኣ ግን ሓንቲ ተቕሲ ተወሳኺ ተቕሲ ከምብበልኩም እየ ከምዚ ዝብል ኣብ ትንቢት ኤርምያስ 17:27 ግናኸ ንመዓልቲ ሰንበት ክትቅድሱ ብመዓልቲ ሰንበት ገለ ጾር ከይትጾሩን ብደጌታት ኢየሩሳሌም ከይትእትውን እንተ ዘይሰማዕኩምኒ ሽዑ ኣነ ኣብ ደጌታት ሓዊ ከንድደ ንሱ ከዓ ንግንብታት ኢየሩሳሌም ክበልዖ ኣይክጠፍእን ድማ እዩ ብርግጽ እዚ ትንቢት እዚ ተፈጺሙ እዩ እንተኾነ ግን ኢየሩሳሌም ንዘለዓለም ሓዊ ክሳብ ሕጂ ትነድድ ኣላ ማለት ኣይኮነትን ኣብ እስራኤል ዘለኹም ሰባት ትፈልጥዎ ኢኹም ነዚ ነገር እዚ እዚ ሓቂ ኮነን ብርግጽ ክሳብ ሕጂ ትነድድ የላን ግን እቲ ትንቢት ግን ሓቂ ኮይኑ ተፈጺሙሉ ኣይክጠፍእን እዩ ክብል ከሎ እቲ ንግንብታት ኢየሩሳሌም ዝበልዖ ሓዊ እንታይ ማለት እዩ ኣይክጠፍእን እዩ ክብል ከሎ ዘጥፍኦ ሓይሊ የለን ማለት ስርሑ ከይወደአ ኣይጠፍእን እዩ ማለት እዩ ግን ስርሑ ምስ ወደአ ግን ኣብ መወዳእታ እንታይ ይኸውን ሓመኹስቲ ስለ ዝቕየር ኩሉ ነገር ወላ ሓደ ተሓዊ ኣይድልን እዩ ሕጂ ኣይክጠፍእን እዩ ክብል ከሎ ነቲ መልእኽቲ ሓሳብ ክንርድኦ ክንክእል ኣለና እዚ ትንቢት እዚ ተፈጺሙ እዩ ከመይ ኢሉ ተፈጺሙ ከዓኒ ክንርኤና ኣሎ ሕጂ ማለት እዩ ሕጂ ኣብዚ ሓሳብ እዚ ከነንብብ ከለና እምበር ኣሕዋት ነስተውዕል ኢና መጀመርያ ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ኣብ ግዜ መን እዩ መፅኡ ኣብ ግዜ የኣቂ መጽሓፍ ቅዱስ ከምዚ ይብል ካልኣይ መጽሓፍ ነገሥት 24:1-2 ልክዕ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ዝበላ ንሳዩ ዝደግመልና ዘሎ እዚ ታሪኽ እዩ ሕጂ እዚ ተመዝጊቡልና ዘሎ ኣብ መጽሓፍ ቅዱስ ታሪኽ ኣብ መጽሓፍ ቅዱስ ተመዝጊቡ ዘሎ ነንብቦ ኣለና ከምዚ ይብል ብዘመን ነቡካድነፃር ንጉስ ባቢሎን የራይታ ብዘመን የኣቂም ማለት እዩ ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ደየበሞ የያቂም ክሳዕ 3 ዓመት ተገዝኦ ግናኸ መሊሱ ዓለዎ እግዚአብሔር ድማ ጭፍራታት ከለዳውያንን ጭፍራታት ሶርያውያንን ጭፍራታት ሞዓባውያንን ጭፍራታት ደቂ ዓሞንን ሰደደሉ ከምቲ እግዚአብሔር በአፍ ባሮቱ ነቢያት እተዛረቦ ቃል ከዓ ምእንቲ ከጥፍእዋ ናብ ይሁዳ ሰደዶም ሕጂ ነስተውዕል ኢና እግዚአብሔር ኣምላኽ ኣቐዲሙ ትንቢት ሂቡ ነይሩ እዩ ሕጂ እቲ ትንቢት ብነቢ ኤርምያስ ጥራይ ኣይኮነን ሂቡ ክንርኤና ኣብ ምዕናው ናይ ኢየሩሳሌም ዝነበረ ትንቢት بتنبيت إرمياس ترى يكونن كلها بنبي إسحاق كمون بنبي حزقيال ون تنبيتات توحيبون يري برجس هجنا هاي نبي إسحاق زيادة أبتزقط الكفال كن رئينا أبتمسناي مركو دانيال زخون نجار مالتي نبي إسحاق كدم يتنبيوه أتذكر من نجار دماني بزايدنا مجدي التنبيت كفت أم كلنا خن رئيلامي أملاك ساب كندي نتزوالو قال كم زصنعه እግዚአብሔር ዘአዘዘው ከም ዝኸውን ንሱ ዝበሎስ ኣይከውን እንዲ ናይ ብሓቂ ዝኸውን ነገር እዩ እግዚአብሔር ዘአዘዘው ኩሉ ዝፍጸም ነገር እዩ ሕጂ ነስተውዕል ኢና ግን እዚ ትንቢት እዚ ክፍጸም ከሎ ብዘደንቕ መገዲ እዩ ተፈጺሙ ግን ስለምንታይ እዩ እዚ ነገር እዚ ኮይኑ ነቢ ኢሳያስ ብህይወት ኣብ ዝነበረሉ ግዜ ንጉስ ናይ እስራኤል ምናሴ እዩ ነይሩ ምናሴ ኣብ መንግስቲ ኣብ ንግስነት ኣብ ዝነበረሉ ግዜ ንህዝቢ ይሁዳ ንህዝቢ ኣምላኽ ፈጺሙ ካብ ኣምላኽ ክሳዕ ዝዓልዎ ኣስሒትዎም ብዙሕ ንጹህ ደም ይኣፍሲሱ መጽሓፍ ቅዱስና ክነግረና ከሎ ነቢ ኢሳያስ ትንቢት ተነቢዩ ነይሩ እዩ ገና ኣብ ግዜ ንጉስ ህዝቅያስ ኣቡኡ ንምናሴ እዩ ትሪእዎ ኣለኹም ኣብ ግዜ ህዝቅያስ ነይሩ ነቢ ኢሳያስ ኣብ ግዜ ምናሴ ከዓ ነይሩ ንጉስ ህዝቅያስ ምስ ሞተ መን መጽኡ ማለት እዩ ምናሴ ወዱ ነጊሱ ወዱ ምናሴ ንነቢ ኢሳያስ ብመጋዝ ይቆሪጽዎ መጊዝዎ እዩ ሕጂ ነስተውዕል ኢና መጽሓፍ ቅዱስና ክነግረና ከሎም በዓል እቲ ቀንዲ ጸገም ሱር ካብዚ ዝብገስ ማለት ልክዕዩ ኣብቲ ዝቕጽል ክፋል ክንርኤና ምስ ናይ ንጉስ ህዝቅያስ ዝገበሮ ጌጋ ምትእሳር ኣለዎ እንተኾነ ግን እቲ ቀንዲ ዝኸፍአ ርክሰት ሓጢኣት እግዚኣብሔር ንህዝቡ ናይ ብሓቂ ክረድኦም ዘይከኣለሉ ቀንዲ ምኽንያት እንታይ እዩ እንተልና
اتزغاطمه اب غزي ناي مناسي السيت مخنيات قال اي مصحف نغس 24:3-4 كم زيبل اذا خايبل سلامنتايو زغاطم زلو بسرت مناسي زغبرو كل حطياتن دما بسرت نصح دم زفسسون نيروساليم كاب نصح دم سلازملع نيهودا كاب قدم غصو كغلسا بتئزاز اغزابيهر يزخونه بزخ اغزابيهر يقرا كيبل ايفتون حجنا استوعلينا سلامنتاي دامو نبي إرمياس كنستحي نغرم الله إلا كن حتى نخونينا سلامنتاي املاح بنبي إرمياس يقرا قبل له ما يتزاربو مندي برغص تزاريبومي كنتاو تنبيتي انت هنا جن انتاي زبلنا زلو ابزي انتلنا نغس مناسي اتزغبرو حاتيات كله سور سريروس لزنبره دق اسرائيل كملسولو ابزي كلو درجه بصحم نيرو نسكن رينا حج اتزغرم ነገር دق اسرائيل كملسولو ابزي كلو درجه ولا قا انت ابصحم مناسي نسو نبعلو ግን اتندقو بحوز اندده نسو نبعلو تنغس مناسيت ند نيهودا فصيمو كاب املاح نخرحقو زغبره سيطان تتقملو نسو ግን ናብ املاح تمليسو محرت رخيبي مصحف قدس ينغرنا تناسحيو እግዚአብሔር ካይቀረይሉሉ مستملسه ናብ املاح حزبي يهودا كملسوم فتينو ንጉስ مناسي كملسوم ግን كيدو دو አይካለን ابزي حبي ملختين انا نوسد مرحتي كغاغي يخلو مخنيات كخننا يكلني مخنياتو نحنا ناتنا مرج علنا اتم حزبينا اتم مريصوم اب كبيد عزات وديقوم فصيمهم كساب زطفو خوينا اتمرحيوم زنبره ግን اتناب علوت زوسدوم ግን تناسحوسي محرت رخيبو ناي بحق حقنيا نصحتنا صحو كاب املاح كاب محرت رخيبو تريوا لكم مصحف قدس كنغرنا كل اب تنبيت إسياس معرف 3 وحزبي مرحتخا اغاغي خايبن ناي بحق احواتي مرحتخا اغاغي خاطات خدلا مقدخا يطفو والو يبل بركت مرحتي كغاغينا كنغدفوم يبلنا نحنا بولقنا بقلنا نكريستوس كنمرصو እግዚአብሔር ዘእድል እዚ ይብናሉ ማለት እሞ አብዚ ቃል እዚ ክንርኢ ከለና በአር ምናሴ በትዝገበሮ ኃጢአት ኩሉ ንጹህ ደም ዘፍሰሶ ኩሉ ነገር ብዙሕ ነገር ያጋጥሙ ሕጂ ቃል አምላኽ ዝብለና ቀጽሉ ዘሎ ሐሳብ ክንርኢና በአር ሕጂ ኣብቲ ምዕራፍቲና ዘለና ምዕራፍ 24 ካብ ቁጥር 1 ጀሚርና ክሳብ 4 ቢብና ኣለና ሕጂ ቁጥርታት 5 6 ክንቅጽልና ቃል እግዚአብሔር እንታይ ይብል ንርአዮም በአር ከምዚ ይብል እቲ ዝተረፈ ናይ ያዕቂም ነገርን اتزغبرو كلن كانسو ام مصحف زانتا زمن نغستات يهودا دو تصحفو ايلون ياكيم دما مس ابوتاتو دقسه ابكندا اوخ اودو ياكين نغسه نتناي نغوس غبص زبله كابربا غبص جميرو كسع فلق افراطس نغوس بابيلون حيزو نبرمو دحرزيت نغوس غبصي كاب هاغرو مليسو اي وصن حج ودو ياكين نغيسو ياكين كن እግዚአብሔር اخبير ودو نزبل حطو مصحف قدس ملسي هبنايو قال እግዚአብሔር تايبل ياب قصر شمونتن تشعتن ياكين كنغس كله ود 18 عمت نبره اب يروساليم كا 3 ور حجزه سما ديو نحشتايو نسا قال الناتان بعل يروساليم يا نسخ اكمتي ابو زغبره كله اب قدم እግዚአብሔር انتاي غبره كفو غبره ስለዚህ ኩላቶም ክፍአትና ገበሩ እዮም ዝቆጽሉ ዘለው ስለዚህ ክፍአትና ገበሩ ቆጽሉ ከለው እግዚአብሔር ከድሕኖማ ምስ ኮነ አነ ሙኻነይ እንት ክትአም ማዓስዩ እግዚአብሔር ከድሕን ተኮይኑ ንህዝቡሲ ማዓስዩ ዘድሕን እግዚአብሔር ናይ በሐቅ አምላኽ አብ ኃጢአት እና ተሐወስና አብ ኃጢአት እና ነበርና ክንከይድን ከለና ከድሕነና አይክእልን እዩ ግን ካብ ኃጢአት ምስ እንመለስ ካብ ኃጢአት ምስ እንወጽ ጎይታ ከድሕነና ይክእል እዩ ሕጂ ነስተውዕልና በዓል እግዚአብሔር زوم سبات زياتهم زوم نغستات زياتهم بتزغبروا كل ነገር ደጋግሙ ንዓታቶም ንخملሶም ይዛርቦም ነይሩ ነቢ ኤርሚያስ በነቢ ኤርሚያስ አቢሉ ከዛርቦም ከሎ ነዚዮም ነገስታት زياتهم ያቂም ኩላቶም ማለት ይዘገርም ነገር እንደሐራስተው ኢልኩም ማለኩም አምላኽ ትሕድ ክብሉ ይነግሮም ነይሩ ብፍላይ እትቀጽሉ ዘሎ ንጉስ ክንርኤና ንሱ እትቀጽሉ ዘሎ ንጉስ ዝመጸ ድሕሪ ያኪን አዝዩ ዝሕዝን ነገር ይናቱ ከመይሲ እትዝኸፈ አምላኽ በትንቢት ተዛረበሉ አጣዋነቲያ ካብቶም ሰለስቲዮም ዝኸፈ ኣብ ህይወቱ ተፈጸመሉ ናይ በሐቂ አዝዩ ዝሕዝን ፍጻሜ አሕዋት ኣብ ህይወትኩም ኣብ ህይወትና ክፍጸም እንደልዮ ፍጻሜ ንሕና ባዕልና ኢና ንመርጾ እግዚአብሔር ምርጫ ይህበና ኣብ ቅድሜኻ ህይወት ወይ ሞት ኣንቢረሉ ኺሉሉ ሓዲኡ ምረጽ ኢሉ ብህይወት ምእንቲ ክትነብር ህይወት ሕረ ይብል መጽሐፍ ቅዱስ ትሪእዎ ኣለኹም አምላኽ ህይወት ሓሪሉና ኣሎ
ግን እቲ ምርጫ ግናትና እዩ ሰብዩ ዝመርጽ ኣብ መወዳእታ ሰብዩ ኣብ መወዳእታ እንታይ ክኸውን ኣብ ህይወቱ እንታይ ክፍጸም ኣለዎ ምርጫ ዝገብር ስለዚ ኣብዚ ነገር እዚ ክንርኢ ከለና እምበኣር እዞም ነገስታት እዚኣቶም ኩላቶም ካብ ኣምላኽ እናዓለዉ ካብ ኣምላኽ እናረሓቁ ካብ ኣምላኽ እናዘንበሉ እዩ ዝኸዱ ዘለዉ ሕጂ ዮያኪን ካብ ኣምላኽ ምስ ዘንበለ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብለና ዮያኪን ካብ ኣምላኽ ምስ ዘንበለ መጽሓፍ ቅዱስ ዝብሎ ሓሳብ ንርአዮ ኣብ ቁጥር 10 በቲ ግዜቲ ገላው ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ናብ ኢየሩሳሌም ደየቡ መበል ካልኣይ ግዜ መጽኦም ሕጂ ምክንያቱ ኣብ ግዜ ዮያቂም ኣቡኡ መጽኦም ነይሮም ሕጂ ኸ ኣብ ግዜ ዮያኪን ወዱ ዮያቂም ማለት እዩ መጽኦም ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ክመጽእ ከሎ ንርኢ እታ ከተማ ድማ ተኸበት እቶም ገላውኡ ኸቢቦምዋ ከለዉ ከዓ ነቡካድነፃር ንጉስ ባቢሎን ናብታ ከተማ መጸ ይብል ትሪእዎ ኣለኹም ሕጂ እዚ እትመበል ካልኣይ እዩ ኣብቲ ዝቕጽል ክፋልና ከነጽንዕ ከለና ክንሪኤና ኢየሩሳሌም ኣብቲ ቀዳማይ ግዜ ምስ ተኸበት ብዙሕ ነገር ኣይጠፍአና ይዓነወን ኣብቲ ካልኣይ ግዜ ምስ ተኸበት ካብቲ ቀዳማይ ግዜ ዝኸፍአ ነገራት ተማሪኹ ዝኸደ ብዙሕ ነገር ዝተወስደ ነይሩ ኣብቲ ሳልሳይ ግዜ ኢየሩሳሌም በቲ ቤተ መቅደስ ብሙሉኡ እንታይ ኮይኑ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ እዩ ዓንዩ ተደምሲሳ ብሓዊ ነዲዳ ማለት እዩ ሕጂ ነገራት እናኸፍአ እዩ ዝኸይድ እግዚኣብሔር ምሕረተኛ ኣምላኽ እዩ ኣብቶም ነገስታት ድማኒ ዮያኪን ከምኡ ከዓ እቲ ሳልሳይ ክንሪኤና ጼድቅያስ እዩ ተባሂሉ ሽሙ ካሊእ ነይሩ ተለዊጡሉ ሕጂ እቲ ዘገርም ነገር ኣብ ሰለስቲኦም ዝተፈጸመ ከኣሊ ኣብቲ ቀዳማይ ተዛማደ ድሓን ነይሩ ኣብቲ ካልኣይ ቁሩብ ማለት ተማሪኹ ከይዱ ንሱ ንባዕሉ ምስ ኩሉ ቤተሰቡ ማለት እዩ እቲ ሳልሳይ ግን ጥፍኣት ይበፅሕዎ ሕጂ ኩሉ ግዜ ኣምላኽ ክዛረብ ከሎ ነቲ ቀዳማይ ክዛረብ ከሎ እንኮላይ ንዓና ይዛረበና ከም ዘሎ ከነስተውዕል ኣለና ኖ ንዓይ ኣይተዛረበንን ነይሩ ኣብቲ ግዜቲ ክንብል ኣይንኽእልን ኢና እቲ መልእኽቲ ናባና እንድሕር በፂሑ እግዚኣብሔር ኢየሱስ ኢሉ ኣሎ እዚ ንኣኻትኩም ዝብሎ ዘለኹ ንኩሉ እብሎ ኣለኹ ይብል ኢየሱስ ክርስቶስ ስለዚ ንነፍሲ ወከፍ ሰብ ክዛረብ ከሎ ኢየሱስ ንዓና ብውልቅና እቲ መልእኽቲ ይህበና ከም ዘሎ ከነስተውዕል ይግባአና ሕጂ እምበኣር እንታይ እዩ ግን ኮይኑ እዚ ነገር እዚ ልክዕ እዩ ምስ ተማረኸ እቲ ንጉስ እቲ ካልኣይ ንጉስ ማለት እዩ ዮያኪን ምስ ተታሕዘ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ከምዚ ይብለና ብዛዕባ እቲ ናቱ ዘጋጠሞ ማለት እዩ ኣብ ካልኣይ መጽሓፍ ነገሥት 24 12 ክሳብ 14 ከምዚ ይብል ሽዑ ዮያኪን ንጉስ ይሁዳ ንሱን ኣዲኡን ገላውኡን ሓላቁን ስሉባቱን ናብ ንጉስ ባቢሎን ወፁ እቲ ንጉስ ባቢሎን ካብ ሳብ ነይቲ ዓመት መንግስቱ ሓዞ ከምቲ እግዚኣብሔር ተዛረቦ ድማ ንብዘሎ መዛግብቲ ቤት እግዚኣብሔርን መዛግብቲ ቤት ንጉስን ኣውፅአ ነቲ ሰሎሞን ንጉስ እስራኤል ኣብ መቅደስ እግዚአብሔር ዝገበሮ ኩሉ ኣቕሑ ወርቂ ከዓ ሰባበሮ ንብዘላ ኢየሩሳሌምን ንኩሎም ሓላቁን ንኩሎም ሓያላት ጀጋኑን 10,000 ምሩኻት ንኩሎም ፀረብትን ስራሕቲ ሓፂንን ከዓ ማረኸ ካብ ህዝቢ ተሃገር ብዘይ እቶም ድኻታት ገለ እኳ ኣይተረፈን ስለዚ ንኩሉ ነገር ነቲ መዛግብቲሲ እንታይ ገይርዎ ማለት እዩ ማሪኽዎ ኸይዱ ኣብ ትንቢት ዳንኤል ዓንተወይ ከነንብብ ከለና እንታይ አንቢብና ነርና ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ምልስ ከብለኩም ነስተውዕል ላይና ታዘንበብና ያታይ ትብል እግዚአብሔር ኣብ ቁጥር 2 ማለት እዩ እግዚአብሔር ድማ ንዮያቂም ንጉስ ይሁዳን ካብ ኣቑሑ ቤት ኣምላኽ ከዓ ሓደ ክፍልን ኣብ ኢዱ ሃቦ ናብ ሃገር ሲንዓር ናብ ቤት ኣምላኽ ወሰዶም ነቲ ኣቕሑ እውን ኣብ ቤት መዝገብ ኣምላኹ ኣእተዎ ትብል ሕጂ ዳንኤል ክዛረብ ከሎ ሕፅር ኣቢሉ ንኩሉ እቲ ፍጻሜታት ብሓንሳኡ ፀሚቑ ኣምፂዎ ዘሎ ሕጂ ኣብ ግዜ ዮያቂም ከም ዝመፀ ግን ነጊርና ኣሎ ዳንኤል እቲ መጀመርያ ዝመፀሉ ማለት እዩ ኣብቲ ናይ መጽሓፍ ነገሥት ከድና ክንርኢ ከለና ግን ኣብ መጽሓፍ ነገሥት ኣብ ሰለስቲኦም ነገሥታት ዘጋጠመ ኢና ብዕምቀት ኢና ንሪኦ ዘለና እታ ናይ ምዕራፍ 1 ደላ ትንቢት ዳንኤል ቁጽራት 1 2 ኣስደናቕቲ ዝኾኑ ሓቅታት ትንቢት ዝተፈጸሙላ ብሓቂ ድማኒ ብዙሕ ነገራት ዝተፈጸመላ ንሳ ሕጂ ንዓይና ብዕምቀት ንሪኣ ዘለና ብሓቂ ሕጂ ነስተውዕል ኢና ግን እዚ ንዓና ዝህቦ ዘሎ መልእኽቲ እንታይ እዩ እግዚአብሔር ናይ ብሓቂ መጀመርያ መጽሓፍ ቅዱስ ከነጽንዕ ከለና ኩሉ ግዜ ሒደት ኣብዚ ሒደት ኣብቲ ዝብል መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናኣሰማማዕና መንፈስ ኣምላኽ ብዝምህረሉ እምበር ጥበብ ሰብ ብዝምህረሉ ይኮናን እንዛረብ ዘለና ይብል ሐዋርያ ጳውሎስ ብርግጽ መጽሓፍ ቅዱስና ብንጹር እምበር ሒደት ኣብዚ ሒደት ኣብቲ መንፈሳዊ ነገር ምስ መንፈሳዊ እናሰማማዕና ከነጽንዖ ከለና ዓብዪ ዝኾነ መልእኽቲ ትርጉም ዝሓዘ እዩ ሕጂ እግዚአብሔር እምበር ኣብዚ ፍርዲ ክህብ ከሎ ነስተውዕል ኢና እቲ ዘሎ ፍጻሜታት ክፍጸም ከሎ ነስተውዕል ኢና እናኸፍአ እናኸበደ እዩ ዝመጽእ ዘሎ ኣብ ዓለምና ልክዕ ከምኡ እዩ ክኸውን ኣብዚ መወዳእታ ዘመን ነዚ ወንጌል እዚ
انت دعني زي تقبلنا يو اب هيوتنا اتفرد املاخ النابرتع كسبب تفقات النبصح كنكيد نخلينا سلازي النابرتع اب ابانا كيد كسب كنملسلو اب زي نخل عزقت كي نود بحق او كي بصحنا ناب እግዚአብሔር كنملس لومي املاخ يقدمنا اب كل كبابينا تبيت مصحف قدس يفصمالو ኢየሱስ ዝቦሎ ኩሉ ብዛዕባ ምጽአቱ ብዛዕባ ካልኣይ ምጽአቱ ይፍጸማሉ ትፈልጡ ዲኹም ኣብ ግዜ ናይ እዚኦም ነገስታት እዚኣቶም ብፍላይ ድማ እቲ ሳልሳይ ንጉስ ኣብ ዝነበረሉ ግዜ ክንርኤና ሕጂ ናይ ጽድቅያስ ማለት እዩ ኣምላኽ ብነቢ ኤርምያስ ተዛሪቡ ነይሩ ማለት ኣብቶም ነገስታት ወይ ከኣኒ ኣብቶም ሰራዊት ግብጺ ኣይትወከል ምክንያቱ ሰራዊት ግብጽ ክመጽ እዩ ከድሕነካ ኢሉ ክፍትን እዩ ግን ክምለስ እዩ ከይሓገዘካ ኢልዎ ነይሩ ብነቢ ኤርምያስ ትፈልጡ ዲኹም ልክዕ ከምኡ ኮይኑ ተፈጺሙ ኣብ ትንቢት ኤርምያስ ከነንብብ ከለና ሰራዊት ግብጽ መጽኦም ግን ባቢሎናውያን ክመጹ ከለዉ ሰራዊት ግብጽ ተመሊሶም ልክዕ ከምቲ እግዚአብሔር ዝበሎ ማለት እዩ ምክንያቱ ኣምላኽ ምስ ባቢሎናውያን ተደኣ ኮይኑ ግብፃውያን እውን ደው ክብሉ ይክእሉን እዮም እግዚአብሔር ብባቢሎናውያን ገይሩ ንህዝቡ ዝቐፅዖም ዘሎ እግዚአብሔር ከዓኒ ናቱ ትእዛዝ ዝገብር ዘበለ ኩሉ ይረድኦ እዩ ነቲ ንዕኡ ክእዘዞ ዘይመርፅ ሰብ ግን ኣሕሊፉ ክህቦ እውን ይኽእል እዩ ማለት እዩ እሞ ነቶም ክእዘዙ ዘይደለዩ ዕድል ሂብዎም ኣብ መወዳእታ ግን ኣሕሊፉ ይሂብዎም ሕጂ ትቀፂሉ ዘሎ ታሪክ ንርአዮም በዓል ኣብ ሳልሳይ ንጉስ ክንበፅሕ ኢና ሕጂ نمبر بازار تقصيزيا كالعين مصحف نجس إسرائيل بعتن 15-17 نياكين دما نبابيلون مارخو ندن نجسن ننستن نجسن نسلباتون نعبيت تهاجرن كأكاب يروساليم مارخو نبابيلون وصدم نخلهم حلق حيالات السبعة شبعات شحزي خونو سربتن صراحة حاتينن كأشح كلهم جاكانو نوجع زي بقعو تنجس بابيلون مارخو نبابيلون أتهم إزي حجة أبتكال أي مالتي كأبت ببل كالأي مستملسة مالتي نجس نبوخذنصر جن انتاي بلشو انتاي جيرو أبت كالأي جزء مستملسة ياكين مس كله سدرابيتهم مس كله زلوا مس وصدوا ماريخو النجس بابيلون دما نحاو أبو ماتانيا أب كنداو أنجسو سموخا صدقياس إلو لوتالو حجنا استوعلينا أبزي نحاو أبوسي نحاوبو نبو حوز نبره نياقيم حوز نبره مالتيو ايو انغيسو زبلنا زلو ماتانيا استباحلو نعو انتاي غيرولو ግን ስሙ ጽድቅያስ ኢሉ ለውጥሉ ማለት ሕጂ እዚ ነገር እዚ ክንሪኦ ከለና ኣብዚ ነገር እዚ ኣነ ብሓቂ ዝገርመኒ ነገር እንታዩ ኣምላኽ ኣዝዩ ምሕረተኛ እዩ ጽድቅያስ ንጉስ ኣብ ዝነበረሉ ግዜ እግዚአብሔር ብዘገርም መገዲ ሓያል ዝኾነ ትንቢታዊ መልእኽትታት ሂብዎ እዩ حدا كابتن تنبيت نستوعله أبكلاي زينا موال معرف ساسان شدشان أسرت حدا كسا أسرت سلسلة تمز جيبولنا له كم زبل صدق ياس كنا جس كله ود إسران حدا عمت نبره أب يروساليم كا عصرته حدا عمت جزء أب كلمة إغزابير عملخو كفوق جبره أب كلمة كاب عف إغزابير التزاربو نبي إرمياس رأسه آيات حتن كابتن بأملاخ أم حلوة زنبره نجوس نبكادناس أرد ما علوه نبي إغزابير أملاخ إسرائيل كيمل لسك سادو أثره لبون أصنع هجي نبوخذنصر أم حلوة ينيرو بحقي أم حلوة بسم أملاخو هجي نستوعلينا نبوخذنصر محرت كجبر إغزابير دريخو يبرغص أبت مجمرتا أول هجي أملاخ كأن حزبو حليفو ملؤ بملؤ كهوام أيمرصن إغزابير سلازو فقروم يخاد زاربوم زلو مصحف قدسنا كنغرنا كلكم إيزبل أملاخ سلاز دنگصلوم نحزبو سلاز دنگصلو دغاغيمو بنبيات غيرو يزاربوم نيرو ግን إذا صدقياس زي نتيتم بيتاو ملأختي بنبي إرمياس تنقرولو أي سمعن مصحف قدسنا خنقرنا خلو نعو أي سمعون مصحف قدسنا يبلنا قال እግዚአብሔር كزارب كله انتهى يبل نسوت رأي يكونن أب كلاي زينا 36 14 15 كنقصل كلنا بزلو لك أنا كهناتن حزبن كأب كل عينت صياف أرماوያን أزيوم بزح أبسو نتا أب يروساليم زقدسا بيت እግዚአብሔር ون أركسوا نهزبون نتا محدرون سلاز دنگصلهم دما እግዚአብሔር أملاخ أبوتاتهم بلؤخاتو غيرو بجحات يلقلهم نبره ግን እንታይ ኮይኑ ኣብ ቁጥር 16 ከም ዝብል ግናኸ ቁጣዓ እግዚአብሔር ናብ ልዕሊ ህዝቡ ክሳዕ ዝድይብ ፈውስውን ክሳዕ ዝሰዓን ንሳቶም ነቶም ልኡኻት ኣምላኽ ኣላገፅሎም
نتقالو خانا عقو نتوم نبياتون انتي قبروا مي بمصحف قدس أواردوا تري لكم مالت إغزيابير دقاقي مكزاربهم كلوسي كسمعوا يقولوا نيرم جن كسمعوا أيدلين قطع إغزيابير نابل على هزبوك ساعة ديب جن انتي كوينو مالتيو اتنقرتي أزيو النخف خيدو مالتيو مصحف قدس ناخ نقرأنا خلو انتي زبلاو فوسي كسا انتي زخون مالتيو فوسي كسا زي السعني زبل نتوم الأخاتو سي انتي يرم الله جيس أمولهم نتقالو نعقموه نتوم نبياتو أواردومو مصحف قدسنا كنقرأنا خلو نبي إرمياس زقبرو ونقر قليل عين برا مالت أزيو بخيو نبي إرمياس وكاكبك خلو مصحف قدس كنقرأنا خلو حركة بتصحفاتو خم ببولكم حركة بتصحفاتو نستوعلو إن نبي إرمياس كبك خلو نايب حكتي بخياتو قليل عين برا نايب حك كم بخاي نبي تباهيلو كساب زفلت أب مصحف قدسنا مالت دقعة إرمياس أو تتصحفنا له مالت سلدي سمعوا جن انت يجبر نيرو نبي إرمياس يبكي نيرو كم زي بالدماني تنبيت إرمياس أسس لسته أسرت شوعته انت زي سمعكم جنا بسر تعبيتكم نفسي بحبو كتبكيها بسر تعبيتكم ينو نفسي بحبو كتبكيها اتمقاسك زابيهر تماريخو يمو عينتي مرر بخياتي بخيا نبعات دما زربح بح يبلا الله سيز نبي إرمياس كزارب كله أبز انتا يبلنا مالتيو انتو انتا كجبرا خلوا مالتيو كبخيا خلوا نبعات زربح بح كبلا خلوا كمو دمان انتا كجبر كلنا نري أبزي كمان اتتمنيتو سي السطرة يكونن انتي مالت رئيسي علامي انتي فالفال عين ما ينتزخون سي من محبني إلو تداري وابتميت إرمياس انتا يزر إنا نبي إرمياس كساب كندي تزمت برقص كم زخون سلازا أمنة يعني بحق تزخون نجار سلازي تعزز دماني إذا نجار زي نلبو سيروه لعلو خلو جن نلبى أملاخ سيروه أحواد بس حف قدس كنا جرنا خلو بحد حد إذا نستحب سبعي حقوس يخوني من سلازي نحرزي تنسح ناخ أبسماين تاي خون الله وهي خون الله مالتي سلازي لبى أملاخ يجسبر لعلو زخون يكون لبت نجوس هيكونن ويل لبت نبيات هيكونن لب نبي كونن تك عند نجار لب أملاخ يكحسب الناس بالبو نبيات كزاربو خلو نايك زيابيهر لبي حسابي من زقربو نازلو اتهم ناي أملاخ نبيات نظام حجز له حسبت نبيات هيكونن نزارب زلنا نتهم بسم زيابيهر بقالو مسرت زنغورونا نتهم لومي بسم أملاخ حسبت زنبيو هيكونن نتهم ناي بحققن كاب قالوا مسرت زتزاربو نبيات نتوم بحقي مصحف قدس زهاونا نبيات كم بعال إرمياس زعمسلو تنبيت دانيال رأي يوحنس كان نبب كلنا نتتنبيت زهاونا نبيات نزياتهم كان أولهم أملاخ يدلنا نزياتهم كن سمعهم إغزابير يدلنا مغنياتنا إغزابير حسب سلوزخونه تفلتوا لكم كم تنبي إرمياس بزعبا معناو يروساليم كزارب كله زهابو تنبيت أملاك كأب نبياتو بتنبيت دانيال رأي يوحنسن أمود دعتا زمن عالم كتأفق كم زخونت جن مستات تأفق عالم كين تأفق كن الصح مستات تأفق زلا نايت أرى كريستوس بيتا كريستيان مسعى كين دمسس كن من لسنا أوهي وات كن ركب أملاخ يقدمنا له ناس تنبيت إذا كان استوعلو إغزابيهر لبونانا يخفت مصحف قدسنا بأرك تسئلو زبلنا حساب نرأينا بكال أي زينا 36 كتسيلا كان ببيع 17 كم زيبل سلازي نسو ننقص كالداوين أبلع ليهم أتنسو سلازي تنسحو مالتي مصحف قدسنا انتاينا بيبنا نيرنا قدما بيلنا ملس قبلوك مي قريتا قطع اغزابيرنا أبلع له حزبك ساعة ديب فوسون ساعة الساعة يخوين نتوم لأخاتو الله يزعملو نتوم قالوا نعقمو نبياتو أواردومو مالتي كتسيلو زلو حساب جن انتاي زبلنا زلو سلازي نسو ننقص كالداوين انتاي قبره أبلع ليهم أتنسو نسو خا نغبازوم أبيت مقدسهم بسيف قتلهم نمن السين ندنقلن نعابين نشيابن أي رح لهم نخلهم ناب إيدو أحلفهم نخلو أقحو بيت أملاح أبين نقسن مزاقبت بيت إغزابير مزاقبت نقسن مقواننتون دما كله ناب بابلون وصدو إذي أبت مودعتا جزي زقات أمي تفقاتي أبت مبال كال أي جزي زمات قالو مروخاتي وسيدو خيرو
بجاكاتهم دخاتات كلا أي قدفن نيرو أبصال سايق زي جن نبومولو أم أنت جبر كله أي راح حلو من ولا نشياب ندنقل نعبي من السي نخلعتهم قتلهم كلنا نر إذا كن رئينا إذا فتس أميزي برجع زيادة نتابعت أملاخ عند دواي بالكتسيلو أبو تصات عصر شعاتن إسرائيل تري واللهم نتمكب بيا يروسالم كأفرسوه بعلي نهميا مدحراي سريتهم ونو تري واللهم نتابعت أملاخ عند دوا نتمكب بيا يروسالم كأفرسوه الدراشاتا زبلو كلهم بحوا عند دوا كل كبر أقحو ودما أطفئوا نتوم كاب سيف زملطو زبلو دمانا بابلون وصدم أمو منجست فارس كساعة تجزء نوون ندقون باروتو كونو منجست فارس 7 عمت مسجز بابي إسرائيل وينها مارت أيهود وين 7 عمت مسجز يعني تاجيرا منجست فارس مس عملتي هجينا استوعلينا إسرائيل مجمرة بكلتها تما إلى نيرة أبزق زي إسرائيل تحت إسرائيل تفيها نيرة يهودا ترى تريفا نيرة منجسو يهودا جن اتم نجستاتا دد حري كم توم كالوت ناي نجسات إسرائيل زنبرو تحتينا أمود أثر تفيهم تفلت ريهم إجزاء جن محرتني أصل زخانة كي تفو أقدموا تزاريبهم كسمعوا أي كعلون أمود أثر جن أنت كوين مالتي تفقد كوين إجزاء بيهر كم تبنبي إرمياس تنبي وزنبرة بنبي هسكيل كأني تنبيت هبوان يريو لازم نقول زي بزعبا زي تنبيت زي أنا بحق البيز تنكفني نجاريو نبابيلون كتكيدي خا جن أب بابيلون كتأبتوخ نسخاس نبابيلون أي ترياني خا إلوانيرو كم يجيري إذا فتس أمز نجارزي بزعبا زي نجارزي يحسب نيره أب تاريخ مصر أخوه جن أب تاريخ مصحف قدس أب تاريخ نكري أخر له جن أصدرني أنك ساب كندي أصدرنا أزقنا تنبيت كوني زي نجارزي كم يجيروهم إلو تفتسيمو مصحف قدس انتهي بالنبار كنرئينا ذا حساب زي نرأيه ننببوت الصحف مجمرة التنبيت هزكيال زبلو زلو نرأيه نبي هزكيال أم معرف 10 سلستن بزعبا صدق نقص تسعد كياس كم زيبل اتي أم معكلهم زلو مسفن أم منكو بتصيرو مستألمتا كيواتسيون تاي مسكونا مستألمتا كهدم مالتي مستخببة انتي كيوتسو وص نتمن دق كان كل وايم نتا مدري بعينتو كيرئيا دما قصو كعمتيو مرببي كعب العليو ازرق حلو بمفنت راي دما يتحاز نا بابلون نا مدري كالداوان كمصو ايه جناخي اب اكي موت كنسوس اي كرئيان ايو اذا تنبيت اذا كميلو تفصيمو اب اويو دموت مالت او وسيدم اي قتلوانكو او وسيدم تاثيرو جنا موداتا مويتو او جن كمي غيرو زي نغير زي جن تفتصيمو أبونا نبرسي كمي جيرو زي رأيا مصحف قدس نزب خمي يملسلنا أملاح زبولو هاي قبرون دو التزارب وصحيف تصمون دو يبو مصحف قدس زلنا نغير يكسيابير زبولو كله يقبرو برقت أملاح زبولو يفتصمو يو أملاح لو مزبلنا كمتسيه لنا لو برقت اتي دو مزفسسلنا اتي واقع زخفله لت واقع زخفلو كوسدو يو تفلتوا ليكم حنت مكينا عند حرجة ليكم أزيو بزح واقع عند حر كفيلكم لا انتهي تقبروا تكنا خنوا حسكم ما يكم تخدوا عبي واقع زخفلكم له قديفكم مو سئلكم هاي تخدوا إنه هاي تقدفون يكم أملاك كأني قديفنا أي نبرني تمالي سكوس دنايو واقع كفيليو استنبيت زكفت أمي جنت تنبيت داني الرأي وهانس كنت إن أكلنا نايب حق إمنتنا كسرت يجبوا كما يسي نسو يسوس بعده نجرنا له مسكنا أنا مخاني من تخت أمنخ أكيد كنا حج نجربكم على مالت إن خنا أمن نايب حق إمنتنا نخسر التواهيل ونازل تنبيتات مصحف قدس أصدنا أتي تنبيتاتهم نايب حق أنا أزيوم أقدستهم حجنا استوعلم بعض إذا جرزي كميل وكم استفدت أماكن رئينا حجم استقل متن تاخ جبري كواتك فتنيو لتمندق كون كل ويم لتمكابة يرسالين مالتي كهدموا وهنا بابلون وين كمتص ويم كبيبهم ويم زلوا جن كتحازيو نبابلون كوستديو أب أكموتيو جن أي كريان كأي حجنا إذا حساب زي كن رئينا مصحف قدس زبلنا بعض كنا نقصل قال إجزاء كم زيبل أب كلاي نجست معرف إسران بعتن أصلا شمنتن إسران كم زيبلنا سير كياس كنجس كله ود إسران حدا عمت نبره أبي يروساليم كا عصرته حدا عمت جزء سمع دي إدم مع حمود علي نساقوال إرمياس بعلي بلايا نسو كا كم تيا كيم زغبره كله أب كن إجزاء كفو جبره
زين يروساليم إن يهودان كاب كن مجلسوك سعزي دربيهم زخنة بمخنيات كرا إغزابيهر صدق قياس دما كاب نغس بابلون علوه إرمياس انتاي الونيرو كيت علو كاب نغس بابلون سنتاي تقبر أي تعلو الونيرو جن سمعدي أي سمعن عليو نو كتعلو يبلكان إلوا أملا بنبي إرمياس جيرو تحت الكا أبتع أنتوي زنببنا يدما أبتميت إرمياس أسشو عتم بيبنا ليرنا اندحر تمليسكم محرات كجبري نجستاتكم كأتصلوا يميلون جنس أدكياس تحت قبل عيدلين عزيز حزني مصحف قدسنا خلينا نقرأنا خلا أبكال تنبيتات مصحف قدس اندحر أستوعب لكم اللهم حد صحف كم بقولكم أب مصحف قدسنا ذكرهم نجاري مالت أملاك كزارب كله سي كل جزء كن سمعوا يزلنا إخزابير انتيلو كل جزء انتي يخوني يفتسامي إخزابير زبالو كي تفتسامه كي كونه زخير نجار ولا حدا يلا هجي أملاك أقدمه حزبه كزاربهم كله انتي لوام نيرو بزعباتهم بزحات نبيات حصوت نيروم يم أب جزء إرمياس يموتون نيروم يم تنبيت إرمياس كنا نسمع أخلنا كلهم ناي حصوت تنبيت يم نبين نيروم إخزابير جن انتي بتنبيت ميكياس معرف السلسته كابوتر تشعته كم بقولكم كابوتر تشعته جميرة هجي أقدمنا خمسة بمرايو أبجزت إدكاس من يوم كاب أملاح عليهم تينا نقص إدكاس تايكونه كلهم كهناتا كلهم أقلقلتا كلهم تمنا إجزابير أقلقلتين هذا بلوزنا بارو نساتهم يوم الساتهم يوم نتهزبي فتسيمو كاب أملاح سأزر حق انتي جرمو كم تنبي إرمياس كم تنبي إسياس بارو وهزبي مرحتها أجاجيوها كلهم مرحتي كاب أملاح زنبيلون سيطان كأنهم مرحتي مجمر تازد سلامنتاي بعداتهم أبينو بزحات كم زخصب سلازفلد سازي أبتمبيت ميكياس معرف سلسته كم زيبل كاب قدرة الشعات خن ببي ميكياس سلسته كاب قدرة الشعات تكسا عسر تخلته أتم فردي اتفنفنو كنوع زبالة اتتقويو نتسيون بدم يروساليم كأبا أبسا اتهانسو أحلق بيت يعقوبن من صافنتي بيت إسرائيل إزخوت تسمعو حلاقوا بممال الجاي فردو كهناتا بواغا يمهرو نبياتا بغنزب ينبيو مسناي إزخاء إغزابيهر دو أما أكلنا أيكونن معاتاي وردنانيو إلهم أب إغزابيهر يتصقعو نو كل كفو اندا قبروسي بغنزب يقبرو كل نغير كمو ممال الجاي يقبلو زخفو نغير اندا قبروس نو أملاهم سانايو معاتاي وردنانيو هنا إذن نغير إزي حجون زلو يابزحات نبيات حصوت حجون زلو يابزحات نتناي حصوت تمرتتا زهبو ممهران أقلقلتينا زبلو أملاح مسانايو نابلنا ناب أملاح كن مزكفو نجار كن جبر كلنا جن زين أملاح رخصتيو متحف قدسنا خنا نجرنا نخلو كم زيبل سلازي بلا قصة عسر تخلته بسرهم صيون كم جرات تحرس يروساليم كأكم رأى أمان كتكون دبري تابتون كربا دور كخون تفقات يخون سلمن تاي أملاح مبار أخلي كونن فعادو سلازي جباري فعاد أملاح مجبر أزيو أقداسيو فعادتي أب سمايت زول أبو يزقبر منبر ويتاي زبلان كل منقصة أملاح زعبتي كونن يبل يسوس حجون انت خونه فعاد إغزابير كنقبري أملاح زدلينا كم تإسرائيلاوان حق أملاح أفريسهم نتستعابهم تئزاز أفريسهم زتقفوا كين تقفل لومي أملاح يزاربنان يمعدنان له مو حجة أبتك أتصيلو زول حسابات مبار كن رئينا كما يبيلو إيو اتين بزعبا نقوس صدق ياس استزربت تنبيت أبتفتس عملنات بتحو مصحف قدس كنتاي بلنا يا ريتا يا صحفتك نقصلاينا كلاي نقص إسراح مشان حاله كنا دما بتاسعيت عمت منغستو بتاتاس عسريت ورحي كابتا ورحون بعسريت معلتي نبوكادنصار نغس بابلون مسكول سراويتو ناب يروساليم مصي كبابا بزوريا خا عردي ندقولا نستوعلينا حجي اب زوريا خوينوم مالتيو املاح ግን بزعبا صدقياس انتاي تنبيت يهب نيرو بزعبا صدقياس ذهبو تنبيت انتاي نيرو نو نيروساليم احليفو كم ذهبا اند حزي تمليسو كومو دماني صدقياس كمارخيو ناب بابلون خيدو ابا يو كنا ما بهيوت كاتو ግን كموت يو ابا سلازي ግን نتا بابلون ግን ايرياني تباهيلو نيرو هجي مسؤ خاني حزقيل انتاي لو تزاريبو نيرو برغص نتي مندب انكيلوم بصلمات ليت كهادمو كفتن يوم ግን كتحازيوم ببابلوناوያን بتوم كلداوያን كتحازيوم يلو هج مصحف قدسنا نزي ነገር ዝخገልጸልና ሆለሲ بحقي እንደራስ ተውዒልና ለና حبي تنبيتاو ፍጻሜ እዩ ነዓና ማለት እግዚአብሔር ዝቦሎ ኩሉ ግዜ ከም ዝኸውን ይዘርኤና ሞ ንርአዮ ሕጂ ከመይሉ ተፈጺሙ ተሐሳብት ከነምቡ ቦይና
قطري كلتا كساب 4 خنببه قال اي نغست 25 كلتا كساب 4 اتا ختما دما نصدقياس كساع منبل 11 عمتو بمكاببيا تعصوت كابتا ربعيت ورحي ابتا سعيت معلتي ابتا ختما دميت برتع حزبتا هاجر كان انجيرا اي نبرومن شعونتا ختما بحاده بوتا اف رسولا لك كم مصحف قدس بنبي حزقيل زبولو اتوم كلداوين اب زوريا تا ختما خلو دما ات نغس بمجد غولغول كده كلهم سو بليتي صلمات كله يلو حزقيل لك بليتي مالتي يكانو نسوم نتا حدا شنخ افريسوم ولا كهادمو مالتي فتينو ግን መጽሐፍ ቅዱስ እንታይ ይብል ኩሎም ሰው ብለይቲ በቲ ኣብ ጥቃ ኣታኽልቲ ንጉስ ዘሎ ኣብ መንጎ ክልቲኡ መካበብያ ዘሎ ደገ ብመገድቲ ደገ ገይሮም ሃዶሙ ብለይቲ ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ሽዑ እንታይ ይብል ኣብዚ እቶም ሰራዊት ከለዳውያን ግና ነቲ ንጉስ ለድሕሪ ስዒቦም ኣብ ጎልጎል ያሪኮ ኣርከብዎ ብዘለዎ ሰራዊቱ ድማ ካብኡ ፋሕ በሉ ሽዑ ነቲ ንጉስ ሒዞም ናብ ንጉስ ባቢሎን ናብ ሪብላ ኣደየብዎ ፍርድ ከኣፈረድዎ ንደቂ ጽድቅያስ ድማ ኣብ ቅድሚ ዓይኑ ሓረድዎም ንጽድቅያስ ከዓ ዓይንቱ ኣዕርዎ ብክልተ ሰንሰለት ኣስራ ዝኣሲሮም ድማ ናብ ባቢሎን ወሰድዎ እቲ ፍጻመ ናይቲ ትንቢት ትርእይዎ ኣለኹም መጀመርታ ናብ ሪብላ ሒዞምዎ ኸይዶም ናብ ባቢሎን ኣይከዱን ሽዑ ንደቁ ኣብ ቅድሚ ዓይኑ እቲ ዝኸፍእ ኣብ መወዳእታ ዝረኣዮ ዝንጉስ እዚ ቅድሚ ሞቱ ሞት ደቁ ብሰር ሓጢኣቱ ትርእይዎ ኣለኹም ብሰር ሓጢኣትናሲ ክንደይ ክልከም ይኽእል ወላውን ደቅና ከይተረፉ ማለት እዩ ንጽድቅያስ ሽዑ ዓይንቱ ኣዒሮምዎ ልክዕ ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝብለና ኣይቀተልዎን ናብ ባቢሎን ወሲዶምዎ ኣብ ባቢሎን ይሞይቱ ንባቢሎን ድማኒ ኣይረኣያን ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝብለና ኣሕዋተይን ኣሓተይን ብሓቂ ትንቢት መጽሓፍ ቅዱስ ተነጊሩና ኣሎ እግዚአብሔር ተዛሪቡሎ ኣምላኽ ዝበሎ ኩሉ ግዜ ክፍጸም እቲ ትንቢት ናቱ كي تفصامነት كي بصح ايترفني كل تزبلو ببحدك فصامي እግዚአብሔር كاني اخول مردعتات كي هابه اي غدفنان نفس وكف انتاي كم زفصم مجمرتا امودعتا زمن كم زلنا كنفلطلو كنلللو انخل مردعتات يبنايو እግዚአብሔር ተማዓልት እኮ ከንፈልጣን ተዘይ ነገርና ግን እትና አና ዘድልን ህይወትና ንምድሓን ዝኸውን ክንዳሎ ከም ዘለና ዝሕብር መልእኽቲ ግን ይብናዩ ስለዚህ ነዚ ነገር እዚ ሸለል አይንበሎ መጽሐፍ ቅዱስና ከነገረና ከሎ ኣብ ትንቢት ኢሳያስ ኣምላኽ ብዛዕባ እዚ ነገር እዚ ክንሓስብ ከምኡ ድማ ከነስተውዕል ይደልና እዩ ብርግጽ ከምዚ ይብል ትንቢት ኢሳያስ 46:10 ካብ መጀመርታ ነቲ መወዳእታ ካብ ጥንቲ ገና ከይኮነ ከሎ ዝነገርኩሞ መኽረይ ክቀውም እዩ ፈዓደይ ኩሉውን ክፍጽም እየ ዝበልኩ ኣነ ብሓቂ ካብ ጥንቲ ገና ከይኮነ ከሎ ዝነገርኩ እሞ መኽረይ ክቀውም እዩ ፈዓደይ ኩሉውን ክፍጽም እየ ዝበለ ኣምላኽ ሎሙን ነቲ ዝሃበና ትንቢት ናይ መወዳእታ ዘመን ከነቕልበሉ ይጽዋዓና ኣሎ እሞ እቲ ሕቶ ዘሎ ኣብ መወዳእታ ነፍሲ ወከፍና ክንሓቶ ኣዳለየ ዘለኹ ሕቶ እዚ ስዕብ እዚ ንሕናኸ ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ብኸመይ ክፍጸም ኢና ንደሊ ማለት እቲ ብዛዕባ ናይ መወዳእታ ዘመን ዘሎ ፍጻሜታት እቲ ኣብ መወዳእታ ዝኸውን ፍጻሜታት ተነጊሩና ዘሎ ክፍጸምሲ ብኸመይ ኢና እንደሊ ብሓቂ ክንዳሎ ንደሊ ዶ ብሓቂ ንክንድሕን ምእንቲ ምድሓን ክንረክብ ንደሊ ዶ መጽሓፍ ቅዱስከ እንታይ ይብለና እግዚአብሔር ንክንድሕን እንድሕር ደሊና ከድሕነና ይኽእል ብዙሓት ሰባት ብሰድቂ ሓጢኣቶም ዝኸብዶም ክህሉ ይኽእሉ እዮም ግን ነስተውዕል ኢና ኣምላኽ ምሕረተኛ ኣምላኽ እዩ ምሕረቱ ንዘለዓለም ይነብር እዩ ይብለና መጽሓፍ ቅዱስ ምሕረቱ ንዘለዓለም ይነብር ነፍሲ ወከፍና እኮ ብህይወት ዘለና ሕጂ ሳላ ጸጋ እግዚአብሔር እዩ ምናሴ ዘክርዎ ምናሴ እኮ ፈጺሙ ክጠፍእ ዝኽእል ዝነበረ ሰብ እዩ ኣብ መወዳእታ ግን ምድሓን ረኺቡ መጽሓፍ ቅዱስና ክነግረና ከሎ ብዛዕባኡ እንታይ ዝብለና ኣብ ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 33 ምናሴ እንታይ ገይሩ እዚ ኩሉ ንደቁ በሓዊ ዘንደደ እዚ ኩሉ ዝጥንቁል ዝነበረ መጽሓፍ ቅዱስ ኣብ ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 33 እንታይ ይብል ኣብ ቁጥሪ 12 ማለት ኣሕሊፉ ኣብ ትሕቲ መግዛእቲ ምስ ሃቦ ኣምላኽ ኣቕሉ ምስ ጸበቦ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስና ካልኣይ ዜና ምዕራፍ 33 ቁጥሪ 12 ኣቕሉ ምስ ጸበቦ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኹ ጸለየ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣቦታት እውን ኣዝዩ ርእሱ ኣትሓተ ናብኡ ከዓ ተማህለለ ንሱ ድማ ራሕራሓሉ ጸሎቱ ከዓ ሰምዖ ናብታ መንግስቱ እውን ናብ ኢየሩሳሌም መለሶ ሽዑ ምናሴ እግዚአብሔር ንሱ ኣምላኽ ከም ዝኾነ ፈለጠ ብድሕሪኡ ምናሴ ናብ ኣምላኽ ከም ዝተመለሰ
ምልክት አርእዩ ፍረ መንፈስ ቅዱስ ኣብ ህይወቱ ፈሪዩ ግን ዓቕሉ ምስ ፀበቦ ናብ ኣምላኽ መፅዩ ሓደ እዋን ኣምላኽ ብሰረተ ሓጢኣትና ዓቕልና ክፀበና የፍቅድ እግዚአብሔር ከምኡ ከፍቅድ ከሎ በቲ ናትና ስቃይ ስለ ዝሕጎስ ኣይኮነን ዓቕልና ክነፅብብ ከለና ባህ ስለ ዝብሎ ኣይኮነን ግን ናብኡ ክንጥምት እሞ ካብ ሓጢኣትና ምእንቲ ከድሕነና እዩ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ንሱ ንህዝቡ ካብ ሓጢኣቶም ከድሕኖም እዩ ዝብል ኣብ ወንጌል ማቴዎስ እምበር ምስ ሓጢኣትና ኣየድሕንን እዩ ኣምላኽ ሓጢኣት ክጠፍእ ክድምሰስ ኣለዎ ስለዚ ኢየሱስ ኣብ መስቀል ቀራንዮ ሞይቱ ስለዚ ኣሕዋተይ ነዚ ነገር እዚ ከነስተውዕል እሞ ብሙሉእ ልብና ናብ ኣምላኽ ክንምለስ ሎሚ በዛ ሰዓት እዚኣ ሕጂ ነቲ ፃውዒት ኣምላኽ ሸለል ከይበልኩም ክትቅበልዎ ክምሕፀነኩም ይፈቱ ማለት ንቃል እግዚአብሔር እንድሕዳ ብሓቂ ክንፈልጥ ደሊና ፍቓድካ እንታይ ጎይታ ክፈልጥ እደሊ ኣለኹ እንተልና ኢየሱስ ተዛሪቡሎ ፍቓደይ ክፈልጥ ዝደሊ ዘበለ ኩሉ ክፈልጥ ኢልና ኣሎ ኢየሱስ ነጊርና ኣሎ ፍቓዱ ክፈልጥ ዝደሊ ዘበለ ኩሉ ክርስቶስ ክነግሮ እዩ እቲ ክድሕን ዝደሊ ዘበለ ኩሉ ህይወቱ ፍቓዱ ኩሉ ንልቡና ኣምላኽ ዘረከበ ድማኒ ክድሕን ብዘይገድስ ኣበየናይ ሓጢኣት ኣትዩ ነይሩ ብዘይገድስ ኣበየናይ ናይ ጥንቁልና ህይወት ወዲቑ ነይሩ ናብ ኣምላኽ ዝተመልሰ ዘበለ ኩሉ ዘይድምሰሰሉ ሓጢኣት ሰብ የለን ንመንፈስ ቅዱስ ዝፃረፍ ንመንፈስ ቅዱስ ምፅራፍ ዝበሃል ንሱ እቲ ሓጢኣትና ክንናዘዘሉ ዘይንደለ ሓጢኣት እዩ ንመንፈስ ቅዱስ ምፅራፍ ዝበሃል ንሱ ጥራይ እዩ ኣምላኽ ይቕረ ዘይብሎ ነቲ ይቕሬታ ዘይንሓተሉ እዩ ንሱ ይቕረ ዘይባሃለሉ ምክንያቱ እቲ ንልብና ዝረትዕ መንፈስ ቅዱስ እምቢ እንድሕር ዳ ኢልናዮ ኣምላኽ ክሕግዘና ይክእልን እዩ ክንምለስ እንድሕር ሕራይ ጎይታ ኣነ ክምለስ ደሊ ኣለኹ ግን ብኸመይ ከም ዝምለስ ኣይፈልጥኒ እንተልናዮ ግን ኢየሱስ ከድሕነና እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ደቀ መዛሙርቱ ተገሪሞም ብዛዕባ ሓደ ነገር ናይ ምድሓን ነገር ኢየሱስ ምስ ተዛረበ እንታይ ኢሉ ነይሩ ሃብታም ናብ መንግስቲ ኣምላኽ ካብ ዝኣቱስ ገመል ብዓይኒ መርፍእ ክትሓልፍ ይቐልል ኢሉ ተዛሪቡ ድሓር ኣብ ማቴዎስ 19:25 ደቀ መዛሙርቱ ከምዚ ይብሉ እቶም ደቀ መዛሙርቱ ዝምሰምዑ ንመን ደኣ ኮን ክድሕን ይከኣሎ እናበሉ ብዙሕ ተገረሙ ኢየሱስ እንታይ ኢሉ መሊሱ ኣብ ቁጥሪ 26 ኢየሱስ ጠመቶም እዚ ንሰብ ኣይከኣሎን ንኣምላኽ ግና ኩሉ ይከኣል እዩ ስለዚ ኣሕዋተይ ንኽድሕኑ ብኽእለትኩም ኣይከኣለኩምን እዩ ንኣምላኽ ግን ኩሉ ይከኣል እዩ እሞ ብፀሎት ናብ ኣምላኽ ክንቀርብ ኢና ሕጂ መንፈስ ቅዱስ ንልብኹምን ንልበይን ክዛረብ ምእንቲ ባርና ኣምላኽ ክንልምኖ ኢና ንጸልይ ተመስገን ጎይታ ስለ ዝመሃርካና ብሓቂ እንሆ ንቃልካ ተዛሪብካና ኣለኻ ብቃልካ ኣቢልካ ተዛሪብካናን ነጊርካናን ኣለኻ ኣብዚ መወዳእታ ዘመን እዚ ከመይ ብሓቂ ኣባኻ ክንውከል ከም ዘለና ኸኣኒ መጽሓፍ ቅዱስካ ይምህረና ኣሎ ወኣምላኽ ከምቲ ቶም ነገስታት ደቂ እስራኤል ዝተጋገይዎ ጌጋ ስጉምቲ ከመይ ንወስድ ከምቲ ቶም ነገስታት ናይ እስራኤል ብዝኸድዎ እቶም ህዝቢ ዝተኸተልዎ ከምኡ ከይንኽተል ጎይታ ክትሕልወና ይፅሊ ኣለኹ ንሆቶም ነገስታት ካባኻ ዘንቢሎም ብዙሕ ግዜ ብምሕረት ካ ፀዊዕካዮም ኣይሰምዑን እግዚአብሔር ሎሚ ድማኒ ኣብቲ ካባኻ እንዝንብለሉ እዋን ብብዙሕ መገድታት ትዛረበና ኣለኻ ክንሰምዓካ ሓግዘና ልብና ኣብ ቅድሚኻ ትሕት ክብል ናይ ብሓቂ እግዚአብሔር ከምቲ ቃልካ ዝብሎ ናባኻ ምስ ንምለስ ንኩሉ ሓጢኣትና የቕሬልካ ክትቀበለና ክትሓቕፈና እግዚአብሔር ንቁስልና ክትዘንን ክትፍውስ ፍቓድካ ከም ዝኾነ ነዚ ክንርዳእ ክንክእልሲ ንስኻ ክትሕግዘና ይፅሊ ኣለኹ እዚ ፍቓድካ እዚ ክንፈልጥ ርድኣና ወእግዚአብሔር ነዚ መልእኽቲ ዝሰምዕ ዘበለ ኩሉ ንስኻ ተዛረቦ ንስኻ ባዕልኻ ብፅሓዮ ናባኻ ክምለስ ዝደለይ ዘበለ ኩሉ በዛ ሰዓት እዚኣ ውሳነ ዝወሰነ ድማኒ ንስኻ ትብዓት ሓይሊ ብርትዓ ይኩኖ ስለ ኩሉ ነገር ተመስገን ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ክትብል ኣሜን ሕራይ እምበር ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቕሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩላትኩም ይኹን ኣምላኽ ይባርኽኩም